بجد قلتم إيه زوجي دفين زركت زلو እግዚአብሔር ባለ ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚኣ ዝፍንኪያ ወይ ሰላም ተከታተልቲ ሶል ሚዲያ አብዘ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ ክንድቅስ ክንትስ ኤርትራውነት ጎርመነት አይንረስ እንዳወልኩ ክብራ ተከታተልቲ ሶል ሚዲያ ብላይክ ጅምሩ ቶም ሳብስክራይብ ዘይገርኩም ከኣ ሳብስክራይብ ክትገብሩ በዝጋጣም እንዳተላበኹ እስከ ንምዝኽኻር ዝኣክል ንሕና ከም ኤርትራውያን ከይንሕሱይና ንፈርሕ ከይንጋገይ ንፈርሕኒና ቅድሚ 5-4 መዓልቲ ኣቢሉ ይኸውን ትሕቲልኩም ኣብቲ ቪድዮ ተኸታተሉ ጀነራል ጻድቃን ንመቐለ ብ2 ሰዓት ክንቋፃፀራ ንኽእል ኢና ዝብል ድፍኢታት ነቶም ላዕለዎ ሰበስልጣናት ካብ ኣብይ ኣሕመድ ከምኡውን ኣዘዝቲ ሰራዊት ናይ ብልፅግና ይዳፋፍኦም ከም ዘሎ ኣመሓላሊፍና ነርና ማለት እዩ ስለዚ እቶም ከይረኣኹም ዘይተኣምኑ ከይሰምዓኹም ከዓ ዘይተኣምኑ ማለት ሓደ ግዜ ሞርትዖታት ሒዝካ ክትመፅእ ከለኻ እሙናት ምንጭታት ኣለውና እንታይ እዩ እቲ ቁም ነገር ግን እታ ድርቢ ነብላ ሕዝ ኣቢልኩም እንድሕር ዳ ክትጥቀሙላ ፈቲንኩም ፅቡቕ እንድሕር ክትጥቀሙላ ዘይትኽእሉ ትኾንኩም ከዓ زور رابيلكم رؤسكم تحاسبوا بزقاطامي عدمكم بحلفي توم اخلابات ناي بعلقنا بارت زخونكم تقاروا مالتي جنرال صادقان كمزي بلني وخمزي بدن قال نداولكم ابز محبراو ميديا سئلي داغامات لكم قال خدغبرو زقنكم مالتي زين 4-3 معلتي ام محبراو ميديا بولو تفدد بتاع حزير بنشتي واقع ዝግበር ኮይናት ብጣዕሚ ሓፂር ብንእሽተይ ዋጋ ዝፍታሕ ክንገብሮ ኣለና እቶም ወንጀለኛታት ተነፂሎም ወፂኦም ዝሰንበይኖም ፀገም ዝጋፈጠሉ ኩነታት ክንፈጥር ክንፅዕር ኣለና እዚ እዩ ለውጥ ከምፀላ ዝኽእል ዝግበር ኮይናት ብጣዕሚ ሓፂር ብንእሽተይ ዋጋ ዝፍታሕ ክንገብሮ ኣለና እቶም ወንጀለኛታት ተነፂሎም ወፂኦም ዝሰንበይኖም ፀገም ዝጋፈጠሉ ኩነታት ቃል በቃል ዶ ነጊርኩም እትኹይናት ሕፅር ዝበለ እዩ እታ ምስ በዓል ኣብይ ኣሕመድ ከምኡ ከዓ ምስ ኣዘዝቲ ሰራዊት ናይ ብዕልግና ዝተዛረቦ ዘረባ ግን ንመቐለ ብ2 ሰዓት ክንቋፃፀራ ንኽእል ኢና ኣምፂአልኩም ዶ ንሃላ ሃተፍተፍ ክፍል ኣብቲ ናይ ተጋሩ ኣብ ኣዲስ ኣበባ ዘለው ባንዳታት ንዓኣቶም ኣኺቦም ናይ ሓፃር ኩናት ያብለኩም ኣሎ which means እንታይ ማለት እዩ ንመቐለ ብ2 ሰዓት ክንቋፃፀራ ንኽእል ኢና እንዳበለ ነቶም ኣዘዝቲ ሰራዊትን ከምኡውን ንኣብይ ኣሕመድ እዚኣቶም እዮም ልዕሊ ዝኾነ ነገር ፀላኢኻ ፀላኢ ህዝቢ ኤርትራ ፅቡቅ ጌርና ኣዳዕድዒና ንፈልጥ ኢና ግን ንሕና ከም ኤርትራውያን ህዝቢ ትግራይ ተኾነ ህዝቢ ኣምሓራ ተኾነ ህዝቢ ሱዳን ተኾነ ብዝኾነ ነገር ክጉዳእ ኣይንደልን ኢና ኣቐዲምና ንነግር ኣብ ከለና ኣተንብህ ነብለልኩም ንዓ እንድሕርዳ ጭብ ኣቢልኩማ ፅቡቕ እዩ ዋላ ካብ ተርእስቲ ተበጊስኩም እውን حاسبوا بدح حج صفوقي حصار يا تخوينات بلوكم الله حصار يا تخوينات بلوكم الله ዝግበር ኮይናት ብጣዕሚ ሓፂር ብንእሽተይ ዋጋ ዝፍታሕ ክንገብሮ ኣለና እቶም ወንጀለኛታት ተነፂሎም ወፂኦም ዝሰንበይኖም ፀገም ዝጋፈጠሉ ኩነታት ክንፈጥር ክንፅዕር ኣለና እዚ እዩ ለውጥ ከምፀላ ዝኽእል ጻድቃን ነቶም ጋሃታፋት ክጻረፉ ዝቀነዩ በዝጋጣሚ እውን ቁርብተይ ክሬዲት ክበካ ይደሊ ሃተፍተፍ ክትብል ማለት እዩ ታ ምስጢር ኣምሊካያ ነቶም ኣዲስ ኣበባ ዘሎ ተጋሩ ኣምሊቁልኩም ኣሎ ስለዚ እቲ ናይ ኤርትራ ሚድያ ብደንቢ በቲ ቋንቋኹም ማለት ብደንቢ ክትከታተልዎ በዝጋጣሚ ንምሕፀነኩም ላይክ ኣይተውሕዱ ስለዚ 10-0 ይመርሕ ኣለኹ ማለት እዩ ንኺድ መቸም ሎማዓንቲ ፅቡቕ ንፋስ ክነፍስ ውዒሉ ኣምላኽ ሰማዕ እዩ መቸም ህዝቢ ሱዳን ተጨፍጭፉ ህዝቢ ሊብያ ተጨፍጭፉ ህዝቢ ሶማል ተጨፍጭፉ ኩሉ ግዜ ከዓ ኣምላኽ ሰማዕ ኢኻ እቲ ባርያ خدام ናይ ብዕልግና ፓርቲ ዝኾነ ኣብ ዝቐረበ እዋን ሓመድ ድበ ዝፅበ ዘሎ ኣብይ ኣሕመድ ከዓ ሸበድበድ እንዳበለ ማለት እዩ እታ ፍሊቲ ኣርእስቲ ማለት እዩ ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ በምሓርኛ ምስ መፀ ብእንግሊሽ ምስ መፀ ብዓረብ ምስ መፀ ከምዚ ናይ ጀነራል ጻድቃን ክንብሎ ፀናሕና
شعو يعريكم تأمنوا مالتي يعريكم تأمنوا باريو أبكوما أتيلو مستبهله باريو باريا أبي أحمد اتناتو عزازي أبكوما أتيلو مستبهله زبزب النابلة ناب إمارات عرب كم زخده أقاب إيربورت خم سنة قداي متيسا أي رخبون أبو هسبيتال كيدي رخبو زخونا نجر تي زنبر خلاتات كاس ندابل خواتي جن معرفن دي أبكوبدو أتيو خمزلو معرفن دي تا إثيوبيا كبر بريزيدنت سياسة فرقي تا إثيوبيا بإمارات كونغا بنايدنجا حيل إسرائيل كم تم حدر وا كم زز أمثلة زبزب يلا لو ما عندي أبي أحمد 45 دقيقة أب إيربورت تزاراريبو 5 ملثة ترخبو خيدن يرخو نخل وي بنانا وي أرانش حيزو أي ترخبوني خا تبهيلو 5 ملثة أي ترخبوني خا تبهيلو 5 ملثة حجي في حيركم في حاتيركم أبصوا هيك دنا هو هيك دنا زربا بزخونه بچم كابتم بتعمي أزي زخبرهم جنرال ناي السودان انتهى يلون يرونتنا إمارات عرب يلون شيطان قرطي كمان كابكور بريزيدنت سياسة فرقي أيتم مهارو هزبو يخبر هاغوري يخبر لله نوتو يحلفو أهيبن التوم كدمتي كم بعد ناي تشاد مرحي كومغا اتا عباي زبلاون ناي إثيوبيا مالتي كم ناي إمارات عرب كدامي أبي أحمد يلو زتزاربو حزب السودان كا انقع نزار ايكا ارعينا بتعمي ابز حجي اوان مولتو نابلكم غلا تزاربو لكم ابكوما يزبلو تن زي وعق عاويان ميدياتات ناي تركي انكم خبلاو عيله تن ناي تركي ميدياتات انكم خبلاو عيله ابي احمد كن كيرخبو 45 دقيقه كاب ايربورت خمس تملسه كرخبو كيدو خمس نبره ازقا معرف اندي تا اثيوبيا تا إثيوبيا مالتي هذا حلف أول حدا خبتهم ناي عرب تنتاني كيدو ناي عد هادلو ماي جتشو مسحرقو ناي سعود عرب كومغا كيدو أب السودان جتشو مسحرقو تي أبايتا زتقاير خونتات تاريموت بغيت سكه نكو حوسنا شيطان يدور الشيطان كان تدخله كبير يا الفترة اللي فاتت الشيطان كان تدخله كبير الشيطان كان تدخله طويل كثير بيقص لي الحاجات من النص او من البداية بقطعها دولة الشر في ابو ظبي محمد بن زايد شيطان العرب هذا الصهيوني القذر يا شيطان عرب كذاب واحد دولنا مالتي يا با أبلع له حزب السودان أبلع له نصحان يحواتنا زيغاتات حزب السودان زتفصمه إسبعاو تغوارات بتعمي أزوي دسكحكه إثيوبياون سودان أيقصلولانيم لب سوداناويان تتنكيفو لب سوداناويان كا تسيري بسنكي أبي أحمد نائبكم كا درو أملاك فريقكم جميرو له سلازي جنرال ياسر انتاي زبل كثير بيقص لي الحاجات من النص او من البدايه بقطعها دولة الشر في ابو ظبي محمد بن زايد شيطان العرب هذا الصهيوني القذر ومعه بعض الغادة المرتشين في بعض دول الجوار حولنا ما اعرف كاكا وبابكا وشنو هنايا خموم التاريخ الافريقي كان والده ربنا يرحمه من الغادة اللي بيذكرهم التاريخ الافريقي زي مانديلا ولومامبا وكينياتا وعبد الناصر وهواري بمدين يا اخي ما بيختش شوف يا اخي خلي يكون رئيس اريتريا غدوه له زول افريقي صميم يحب بلده يحب سميم بتاع تقال مكرتيا سميم بريزيدنت سياسة فرقي بتعمي نهزبون هاجرون كومغا كبروتو زي شيء سميم زخونة مراحي هاجر قرب زي كمان ناي كبر بريزيدنت سياسة فرقي قتوصلو اي تقولون
جدوفهم ولا يبع المانديلا ودقل النابل كازي كونس ناي كبر بريزيدنت سياسة فوق همان قرب تاعي توصلون نتمر حاجاتكم غاتا عباي زبلا زولون إثيوبيا يزفون زلون هو قال بتعمي نكو حقوسنا ترح نكو حقوسنا وليه زول أفريقي صميم يحب بلده يحب أريتريا يحب شعبه يحب أفريقيا كل نجار يزح باكا نهزبو فوتو تريو كل نجارات باكا هاجورو لاونتو زي بن واقع نجا كبروتو زي شيء كبرنا إنتراو زي شيء مرحي سلازي كابزو قربتي كمان كتم مهاري تقولون نجاوس ولا مالو نجاوس صميم يحب بلده يحب أريتريا يحب شعبه يحب أفريقيا رجل قوي شجاع هو ما يغير منه ما يشوف أفورقي ده بيعمل في شنو كيف بيتعاطى مع قضايا الإقليم وقضايا العالم يوم سمعتوا 30 ولا 40 سنة أفورقي ده رشوه سلاسان حموشن عمد زاكل حنت معات سميعهم ده تفلتو بريزيدنت سياسة فورقي ني إرترا أب واقع عداقا خطوة سميعهم ده تفلتو لما سميعهم ده تفلتو بتوم كولريلات مكوننات أكيد يخبزوا لهم زلو نساتهم كا لا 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 إلو 40 سنة أفورقي ده رشوه أنت بتفتشي لشنو أريتريا دي أكلت الحصاصة لحد ما قاموا من وجه الأرض بعزة وبكرامة أنت برشوق أنت رئيس دولة كبيرة عندها تاريخ شعبي عنده تاريخ يرشوق إنها نتناج أر مرحة قروتي نايو بوخا خمانا يتوسلن كما إذا أمسولو خاي بو أطوارا سلازاتو بيجاد بليبيا كدمت ناي زي حجي أبكوما أتيزولو مالتي زي أبكوما أتيزولو و حجي دعمن كمز تريوان اللغة من دا خوكا شموي من دا خمس سوقي خمس جيرو ميشم إذا سابزي إذا نايلو معانت زبزب اندابل زخدا زخونا نقر مالت كل جزي تلاقي ويكاتي كل نجارات كاب تشارجي حليفكا حساب جنزب كل نجارات مالتي ماشم كم عينت نورام مرحي علم ترائي فدت الكب أبي أحمد وزال قربتي كحنكت يلن حفرت يلن رزن كديتمر رزن ديتمر فكا أزم حضروا ميديا مسمعها تليفون مقبال مس أبيكا زب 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 وأب حما كنا تاسل زلها أخذ رخبو أي تخلني خاتم هايلك أرجع أبزن كلت سلسة معلتي سميعهم دحر لا أخو ليهم سدود ليهم بمحرنيا بإنجليش بستفال عليه قنقاتات نايكال زيغاتات كزرب كله حد سباتكم لهم بخومي تاسلود لي أبز حالف أوانون كبرات تغاتاتلتي مكشم تزاريب كان تيمسي خانديو تذكرون نحردا غوينكم أبي أحمد نلعلوت سب السلطانات ناي حوحات سلسة سبات قليس أنيرة تي ورقة أي وطس أنيرو عقاتامي ناي منجرينو هم ناي دبرتين ناي حدون كابتون لعلوت سب السلطانات زرلو ناي حوحات مسوع دبرتين أديس عالم باليما دي قال زبها تشمعور تكبدي للنقول غلي مسنا قريت أديس عالم باليما ناي سلسة يوم قليس أنيرة قالوا شعو بقى خبي خمسي تايدو زبن نقر نير مالتي حجي ببعال ستالين كومون بتوم نزج أمدو سلام مس إرتران حزبن تسامي دوم بصرح زلو كم بعال قدفا إذا أمسلو نتي أقدمنا زبنيخا بعلوم متيم كا ينورهم عنهم سلازي لايك يتحمقوا مقطعتونا لكم نتوم إذا كلته كم حدا منشي زي تقبلكم نحنا خم إرتراويان جن نقصد راح نحن بعلم كلهم تعمي يخون يبانك حساب اجدنا يحساب انقساقاسي ማስረጃን ይመለከታል ይብል ነኩሎም ንጽሐፎ ማለት እዩ ቀዳማ ይብል ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ማዓሾ ይብል ኣብ ትሕቲኡ ኣስካለ ገብረ ኺዳን ገብረ ማርያም ይብል ናይ ባዓቱ ገጽ ይመስለኒ ካላይ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ኣብርሃ ይብል ሳልሳይ ዶክተር አብርሃም ተኸስተ መስቀል ይብል
ራብዓይ ጌታቸው አሰፋ አበራ ይብል ሓምሻይ ዶክተር አዲስ ዓለም ባሌማ አባይ ይብል ሻድሻይ ዶክተር ሰለሞን ኪዳነ ዘገየ ሸውዓይ አማኑኤል አሰፋ ተክኤ ሻምናይ ኪሮስ ሓጎስ ገብረ እግዚአብሔር ታሽዓይ ብርጋዴር ጀነራል ፍስሐ በየነ ገብረ ኪዳን ኣብ ትሕቲኡ ሰለሞን ንጉሴ ገብሩ ዳናይት ፍስሐ በየነ ይብል ዓስራይ ሜጀር ጀነራል ህንፃ ወልደ ጊዮርጊስ ዮሐንስ ይብል አሸናፊ ህንፃ ወልደ ጊዮርጊስ ይብል ሚሊዮን ህንፃ ወልደ ጊዮርጊስ ይብል ብርጋዴር ጀነራል ምግበይ ኃይለ ወልደ አረጋይ ይብል ሜጀር ጀነራል ማዓሾ በየነ ደስታ ይብል ማዓሾ በየነ ደስታ ካብኦም ያው ብዙሓት እዮም ሃይለስላሴ ግርማይ ገብረ ሚካኤል ትቅደም አለነ ዘለቀ ሮቤል ሃይለስላሴ ግርማይ ልዕልቲ ሃይለስላሴ ግርማይ ብርጋዴር ጀነራል አብርሃ ተስፋይ በርሀ ይብል ኣብ ትሕቲኡ ሄለን አብርሃ ተስፋይ ኤልሳቤጥ አብርሃ ተስፋይ ይብል ብርጋዴር ጀነራል ጉዑሽ ገብረ ዋሂድ ይብል ብርጋዴር ጀነራል አለፎም አለሙ ወልደ ማርያም ይብል ብርጋዴር ጀነራል ገብረ መስቀል ገብረ እግዚአብሔር ሓጎስ ይብል አይ ቲንክ ብርጋዴር ጀነራል ገብረ መስቀል ገብረ እግዚአብሔር 10 እዩ ስውእ ጀነራል 10 እዩ ተሰዊስ ብዛዕባ ናቱ አካውንት ነገርና ይብል ኣሎ ኣብ ትሕቲኡ ብርሃን አብርሃ ገብረ እግዚአብሔር ይብል በዓል ትገዙ እያ ኢየሩስ ገብረ መስቀል ሊያ ገብረ መስቀል ደቁ እየ ደቂ ስውእ 10 እየ መበል 20 ድማ ብርጋዴር ጀነራል ኣታክልቲ በርሀ ገብረ ማርያም ይብል ኣብ ትሕቲኡ ኣበባ ኣስመላሽ ተድላ በዓል ትገዙ ይመስለኒ ዳንኤል ኣታክልቲ በርሀ ኣቤል ኣታክልቲ በርሀ አልማዝ ኣታክልቲ በርሀ ይብል መበል 21 ፍትዊ ፀሃየ ገብረ እግዚአብሔር መበል 22 ብርጋዴር ጀነራል መብራህቱ ወልደ አረጋይ እሱ ይብል መበል 23 ኮሎኔል ተወልደ ገብረ ትንሳኤ ወልደ ኣብዝጊ ይብል 24 ቴድሮስ ሓጎስ ተስፋ ይብል 25 ተክለወይኒ ኣሰፋ ሓጎስ ይብል 26 ተክላይ አብርሃም መለስ ይብል 27 ሜጀር ጀነራል ክንፈ ዳኛው ገብረ ስላሴ ይብል በተባሉ ግለሰቦች ስም በባንካችሁ የተከፈተ ሂሳብ ካለ እንዲሁም በግል ይሁን በጋራ ወይም በውክልና በዚህ ደብዳቤ በስም ካልተጠቀሱ ሰዎች ወይም ድርጅቶች ጋር በከፈቱት ቁጠባና ተንቀሳቃሽ ሂሳብ ውስጥ በአሁኑ ሰዓት ያላቸውን የሀገር ውስጥ ገንዘብ የከበሩ ማዕድናት የውጭ ሀገር ገንዘብ በባንካ ያላቸው አክሲዮን ድርሻ ሼር መጠን ከተረጋገጠ በኋላና በምትልኩልን ማስረጃ መሰረት በማድረግ የፍርድ ቤት ትዕዛዝ እስክናመጣ ድረስ በአዋጅ ቁጥር 1364 2017 አንቀጽ 15(2) እና በአዋጅ ቁጥር 780 እዝባር 2005 አንቀጽ 55 መሰረት ታግዶ እንዲቆይና ሂሳቡ ከተከፈተበት ጊዜ ጀምሮ ላይ የተደረጉ እንቅስቃሴዎችን የሚያሳይ ባንክ ስቴትመንት ኮፒ ተደርገውና በባንኩ ማህተም ተረጋግጦ በአዋጅ ቁጥር 1364 2017 አንቀጽ 12 መሰረት በአስቸኳይ እንዲላክልን እንጠይቃለን ይብል ከሰላምታ ጋር ቸርነት ሆርዶፋ የጠቅላይ Thank you Stalin ገብረ ስላሴ ብጣዕሚ ኢና ብልብ ነመስግነካ ከምዚ ጌርካ መፂኻ ማለቶም ንኸይሰምዑ ዝፀመሙ እዝኖም ነጊፍካ ስለ ደስማዕኻ ብጣዕሚ ብልብ የመስግነካ ኣብዚ እንታይ ትርኢ ኣለኹም ደቂ የረይ መቸም ኣብዚ ሓለፈ እዋን ነጊረኩም እየ እዚ ኣፍሪቃዊ ሕብረት ምትእኽኻብ ፀሊምቲ የእማን ምትእኽኻብ የእማን ولا حدا ترجم زوها ويكونن انتي تصاوت አሎ ተአኺባ ጌም ጻት አሎ ከምዚ ናይ ቆልዑት ሮብሎክስ ዲ ገለ ዝበሃል ዲ ደሎ እንታይ ጻት አሎ ራይዎ ቦሉ ሓደ ካብቶም መራሕቲ ሃገሪ እንታይ ጻት አሎ ራይዎ ኣብ አኺባ እዚኣቶም እዮም ሓቂ ክቡር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ባ ጋሕቲ ላይ ከይካዳ ካልተ ተረፈ ከማን ርጎ ካትሰቲ ዋ አው ደሎ ከማን ከመይ ዝኣመሰለ ስጋ ፍሬሽ ዝኾነ ከማን ካፕሬቶ ብጣዕሚ ናይ በዓል ጋሕቲ ላይ ክጥዕም ማዓት ባ ራይዎ ጌም ጻት አሎ ደቂ የረይ ሮብሎክስ ዲ ወላ ጀና ሃንስታት ጌም ዲ እዚኣቶም እዮም ቶም
ኣብዚ ሓለፈ እዋን ንመርሕቲ ኣፍሪካ ከምዚ ኢልካዮም ዶ ገለገለ ኣብ መንደቅ ገዛ ከም ስቆልኦም እዚኦም ትርጉም ዝወሃቦም ኣይኮነን ካብ ቀደም እውን ኣምላኽ ዳ ጥዑም ኮይኑ እሱ ይቅድሞም ኣሎ ዳ እምበር እዚ መራሒ ናይ ኢማራት ዓረብ ካብዚኣቶምስ ኣፍሪካ ተሪፋ እያ ነይራ ኣፍሪካ ካብዚኣቶም ተሪፋ ቶባ ድሕሪ ደጊም ቶባ ሓቂ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ማዊ ይኹን ዘባዊ ትርጉሙን ኣገዳስነቱን ናማህመንን እናደኸመ ኣብ ዝኸደሉ ዘሎ ንኣጋጣምነት ዝበዝሕ እዋን እስከ ቆፀራታት ክንገብር እውን ንኽእል ብዙሓት ሰባት እውን ክንረኽበሉ ስለንኽእል ተኸድና ኢልካ ትመፆ ተዘይኮይኑ ኣብ ውሽጢ ውድባት ክግበር ዝኽእል ዝጭበጥ ቁም ነገር ክወፅኦ ኢልካ ተሓስቡ እውን ኣይኮንካ ካብ ኮለል ምባል ኣነ መሓየር ክኸይድ ባህ ይብለኒ እዋ ካብ ኣኼባ ንሞ ከዓ ናይ ኣፍሪካዊ ሕብረት ከምኡ ከዓ ናይ ዩኤን ኣኼባ ተባሂሉ ኣብኡ ኮንካ ጌም ክትፃወት ኣብ ኣኼባ ሓቅኻ ቃል ብተግባር ኣነ መሓየር ክኸይድ ባህ ይብለኒ ኣብ ጋሕቴላይ ምስ ሰብ ሰላም ክብል ቀለብ ፎክሰኒ ናይ ስራሕ ከዓ ይስቁም ነገር ዘለዎ ኣብዚ መጋባእያታት መፅኻ ሸሓኒ ተቐረበ ሸሓኒ ተላዕለ ኩባያ ቀረበ ተቐረበ ወራዩ ሓራይ እዚ ናይ ኢማራት መራሒ ገለ ኣብዚ ዜናታት ዝፍኖ ዘሎ ከም ዘይሞተ ኣብ ኮማ ከም ዝኣተወ ዳ እምበር 100% ዝተረጋገፀ የለን ግን ልዕሊ ዝኾነ ነገር ካልእ ሓበሬታታት እውን ንዑ ከጠራጥረካ ዝኽእል እውን ይወፅእ ኣሎ እቲ ሓዉ ነቲ ስልጣን ተረኪቡ ነቲ ሃገር ክመርሓ ዝብል እውን ሓበሬታ ይወፅእ ኣሎ ግን ውያ እቲ ኣቐዲሙ ቅድሚኡ ዝነበረ ነቲ ስልጣን ዘረከቦ እውን ልክዕ ስትሮክ ከምዚኣ ሒዛቶ ልክዕ ከምዚኣ ስትሮክ ሒዛቶ ያ ዋ መስታ ክንደይ ሃገራት ዘየፍረሱ ክንደይ ህዝቢ ዘየንከላወቱ ክንደይ ሰብ እዞም ሰባ እዚኣቶም ኣይደን ነው ብጣዕሚ እንኳ ሓጎሰና ግን ብዝኾነ እዝኒ እንታይ ድራራ ዓይኒ እንታይ ድራራ በዓል እዚኣቶም ጌና ናትን ኢትዮጵያን ኣብቲ ቀርኒ ኣፍሪካ ናይ ወተሃደራዊ ቦታ ንምርካብ ወተሃደራዊ ምድላው ዝገብርኦ ከመይ ትሪኦ ንሃገርና ኤርትራ ናበይ ገፁ የምርሓ ወይ ነቲ ኣብቲ ከባቢ ዘሎ ኩነታት ናበይ ገፁ የምርሕ ትብል ኣነ እኳ ኣብ ውሽጢ እዚአን ዝሓለፋ መዓልትታት ዳርጋ ኣብዚ ከባቢ ዓብዪ ምቅያራት ተራእዩ ንሱ ከዓ እቲ ግርጭት ዝተለዓለ መንጎ ስዑድያን ኢማራትን ብፍላይ ኣብ የመን ቀንዲ ስዑድያ ትጉደሰሉ ቦታ ስለ ዝኾነ እቲ ምስፍሕፋሕ ናይ ሰዓብቲ ናይ ኢማራት ዝበሃሉ المجلس الانتقالي ኣብ ደቡብ የመን ኣብ ምብራቃዊ ቦታታት ናይ የመን ከስፋሕፍሑ ስለደለዩ ኣብኡ ከዓ ሰራዊት ስለዝሰደዱ ዳርጋ ብዓይኒ ናይ ስዑድያን ምስቲ ዘለዎም ሓፈሻዊ ሓበሬታን ምስቲ ካይዳ ናይ ኢማራት ዳርጋ ንዕኦም ንምኽባብ ዓይነት ስለዝኾነት ፈልዩ ስለዘይረኣይ እቲ ትወስዶ ዘላ ስጉምቲ ኢማራትን ምስ ሓፈሻዊ ስትራቴጂ ናይ እስራኤል ተሳንዩ ስለዝኸይድ ዓብዪ ግርጭት ስለዝተለዓለ ስጋብ ደረጃ ነቲ ሓገዝ ዝሰደድዎ ኢማራት ሓደ ወደባት ናይ ሓድረሞት المكلا يبهل بنفرتي غيرهم دبديبهم سعوديه خابو تحدث مع باله امارات نفسهم سحبهم كاب يمن وي خمسه غيرهم اويجهم اكشوالي نفسهم سحبهم يوم جين بوتاتات سغاب حجي زلو بوتاتات ازيو تافافي تين ديستات بقيح بحرين زغور حانش كمون دسيت على شمال السعيا ابتم تويناي باب المندب حنت عباي فليتي زغنت دسيت كا بانديان اوشن زلا سقطرة تبهال درجة 100 نسوم يوني نوما نيروم
سعودية سراويتا سديدا نابو بحفشو وصولة عينتي إذا دو تأكب إمارات إذا تأكبن انت عينت من ستر زي أبد مثل زلون تاشمو يخل رأيك قال جن بقللو بوتاتات هاي مثلا سلازي نتحفشاوي دلو بلوتكاوي جيو بلوتكاوي خونتات ناي قرن أفريكان ناي يمنن دارقا بزح من قيارات تراي تي أزد دلي أزد نبرا سياسة أفريقي خوينات اللغة أديوست صلوت تقبروا لي عملت مخنياتو نسوز دليو زنبرا نقرات خميقر كان سعودية مس كل حيلان مستيز اللواء خبدتن كم تأتو في إيريا نتيزلو أكايدانا إمارات مسؤول أساسيرونا إتبيا معقتين وخوخون بلاس نتي نفسو حسيبو دلو بروجيكتسنا سياسة بسودان نعون متكبر دارقا موتشو تيروخ بهالكال إزي نقر إزي دنب تقاومس كستبهلو اللوس هاي سياسكو بسألعي درجة سلوزخو نمبر نسألعتو خمي جيرو ينبركخ زفلت سبي بتعمي اتا تبعاتو حاد كوم مرحتي دمان تقراي يدليا ناي إساس الرأيا ناي إساس الرأيا تبعاتو بتعمي أنا أني لو جننت مالت زي بزي خيب زلوا هاو إرترا سراق يلن أنيويس زي أخت فلط لكم أي إرترا مقبسير مختولني أخم إساياس حركة أو سرح نجر ليواون قحيلاتاتن كم مريت إرترا تأفيهم لما نقع يلن يترف ده سراق أي قرمندو خاطكم سك إساس كتطلو بك إساس توعد المور تبهالي إساياس بتعمي تفلت أي بقى كبرت زلوا عالم ما نم بريزيدنت بايدن كمان أي وادروني سياسة أفوركي نابتي سياسة أفوركي نجمر بايزوي أبزي حدا نجار خطنكم تجارو حدا حوات لهم زقال لهم بتعامل نفالتنا جين تي نحصت بروباغندا أب إساس لكم perception أما لها خطا سنة أمراوي تي دقالو ززارو إساياس زي خونو خوينو إلوم ززارو مو كمان سلكا مقرب تقارو تتنكو إساياس أفوركي مالت دحر بايتو تارينا حتصير غير بريك داون كوكم نايتي حرق فاميلي تري ناي إساياس أفوركي هاي كبرات تغاتاتلتي سول ميديا كساب حجي بريزيدنت حبرات إمارات عرب الشيخ محمد بن زايد عارفو زبل زينا يزرقا حلو بريزيدنت حبرات إمارات عرب الشيخ محمد بن زايد هيوتو خمز حالفة زقلت سبصاب بقلة ناي تركي معكنا زينا يزرقا حلو يخون مبر زينا زي كساب حجي بوقعو تكال زينا التهاجر يخون بعالم لخاوي تكالا زينا أي ترجعت أن الله قبل تزرقيحو زي أب محبراو ميديا زوعلي أب محبراو ميديا زوعلي كبرات تغطات السول ميديا لايك ناقوركم أبزون كومي لاي بريزيدنت تركينا إمارات زنبر عدت تسريزون بريزيدنت ناي تركي ناب إمارات عدت كايد مدب أبزغت صلكا ناب إثيوبياون كمتي مرحناي تركي بزي مغنيات كيكون أي ترفنيو أتي ناي تركي عدد كايدو ده حسبه ناب إمارات تسريزو زبل وطي له يا كله أتي بهالجن كبرات تغطات سول ميديا بتصمونا خنكاتاتو لينا أمترشا ناي كبر بريزيدنت سياسة فوركي نتوم كتسالي أما حبراو ميديا نزي سنة حساب ناي كبور بريزيدنت سياسة فوركي إثيوبياوين كيترفو كابز بوزح نجارات يوم أسيمو من تماهيرو من مو يا
مو لايك هيتحمقوا شرقورو أبز قتل زيا ناي أبي أحمد بخالق قنقاتات كتسمعوا وايهم زبزب النابلة يا بويتو هني فودي ولا قالو دي بهوت يلن كم أون مستشاقلة أير العلو زبزب النابلة خيلو خاب إيربورت تمريس الله تخيلي خاب زعبا شيخ زايد كم زيد أمثل هجر أمود أتا أبقى على السودان كم زيد رأتو سلمتاي إمارات بالمس سلمتاي زغنا سوينا بزوان ده حتى إمارات الله دي إعلان تايتهب الله تايتهبن الله صور بهم مسألو درونات بهم مسألو إذا خالوت أبز خبابين دلو إذا قاق دلو سلمتاي خم زيد خون دلو الكاه تزارب نايب حكي أبقى لا رسزوتو لا تعالى لقم قبول يكونن وغنا سبلهم إمارات لو خامي بفلا يمسنانا تمكرو دميركا دما بيركا طريقه خلقه زي أنبي مخنن كم زيد معبله زمدنا خم زيد معبله فتصيم كاتي عبيت نجارات بإمارات دقورة شيخ زايد زي الكون كتصبصوي تخلينا حجينا بكم زي مسألة درجة وريدو تخونتات مو إمارات كم زي تقبر الله إمارات كم زي تقبر الله قبها الكله بيناي من قد تطعمو أبليبيا دولو متتتاو قال إذا أنتاي أبشاد دولو متتتاو مودعتاي بلون إذن إثيوبيا فدرال كم زي جيرو بروسبريتي جيرو بلكا دلو ناي بروسبريتي ناي تحتلو ناي كونان مودعتا بيناي حدا ملك بزحت ديفولتو منكحقون أنا زبلو حدا سب وحدا منقستي نابنت سويس كانال ويدما مترب سويس يتصاو قواطاصر عبي ودب قبراو جدة قواطاصر بورسودان قواطاصر حديدة قواطاصر جيبوتي قواطاصر عسب قواطاصر عدن قواطاصر بربرا قواطاصر كساب دار السلام خيد كمزي عينة حلمي ناي حدا قجف امباير ناي ودبات كنت مسرت ندحر تحسب كوينكا انتاي تقبر تفلالي قاطعميتات كليما ناي كليما لوطي دبعال ابزي ابتدقس بليونات وصل إذن منقصات ابز خبابين هذا اللواد وصدقوا بليونات كاب إمارات مودعات يبلن أبوز غربو أجنداتات بزرزر أتخاخ طريقهم كاب تطبيع جميركا خساب تفلالي ناي ملوكوت بروغرامات أبزي كبابين لمكياد كأيح بحري وشمت عدن بفلا يبزوا نزي نسومال نسقطرا اتيخاخ تحز عدن تقصاصير كاخ تحز نتي وشمت عدن دبحال وي قال فوف ايدن دبحال تقصاصر منتي ابربرا سراويت كتقوم ابربرا معسكر كتقبر كساب دار السلام كتكايد مومباسا لامو كتقصاصر مقدشو تحز كمز عينت التحساسبه خمسو زخيل حدقا قليل يكونان بالتفلالي مخنياتات ودبات كان معبل سبي بلوم دي تمرين منقصات يلوان دين حزبتات يلوان ديهم ناتاتهم وثبات كمعبل دخولوا ناتهم اندستري كمعبل دخولوا ناتهم تحت قرص صحف قبل دخولوا يكونوا يلوان ديهم ما علي هذا يقولوا زانتا زي الكا تصبصبوا تغيل كمزه عينة حلمي حزكا اذا بالسودان زقبر دلو متتتاو كاود وصا يكونن ناي ليبيا ناي تشاد ناي سنترال افريكان ريبابليك ناي سودان ناي دوب سودان دميركا نزي علامه زي اب قيح بحر زلو اجنداتات مودعتا يبلون اب يمن تمالت تغبره حلخلخ بزي الكا تصابصو انت تخيل ነገር አይኮነን ሕጂ ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት እዚ ኩሉ ዝግበር ዘሎ ንኢማራት ዝውክል ኣይኮነን ኢማራት ወኪል ናይ ካኖት ኮይና ዝሰርሕ ዘላ ንኢማራት ዝውክል ኣይኮነን ብዝኾነ ይኹን መረገዲ ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ደጊመ ደጋጊመ ኣብዞ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ ንድቅስ ክንትስ ኤርትራውነት ክቡርመነት ኣይንረስዕ እንዳበልኩ ላይክ ብኸምኡ ከዓ እቶም ሳብስክራይብ ዘይገርኩም ሳብስክራይብ ገሩ ይቐኒየን بجد قلتم زوجي دفين زركت
እግዚአብሔር ካብ ኩሉ እሞ ነዛ ዘውዲ እዚኣ ዝስንኪያ